زنده. ای ریڈیز رمبش بلوچی توارند مارچ ہفتو سال 2020 تند مروچی شمبیند مراگش دیرگند پجی گا شمارا دروت گشن مروچی گی مراگش مگپ جنے گون واجہ ستار بکٹی بلوچا ستار بکٹی بلوچی زبان نوشتہ کاری آئیے دل دوستیں بونگا بلوچی زبان سیاہ گند ایردا واجانا یوکا یکشلا ماں چاگردی رسانک ترا نوشتانک نوشتہ کنت بلکہ بلوچی نوشتہ ایل دہ کے کارا ہم دس گتن ستار بکٹی یا کنچے دمگی نندو کنت کے اودا بلوچی نوشتہ کن کے دود نزور انت واجانا یوکا وتی دمگا بلوچی نوشتہ کاریے دود محرکم کن کے کارا کنگائنت بلکہ آئیے امی مان نگند کے بعد سرجم بلوچ یقین رابندہ بلوچی نوشتہ بکنت وا یہ گوشہ گشنت کے پا بلوچی زبانہ سہد رابندہ حبید دگا چوشیں رابندی نیست کہ بلوچی نوشتاری زبان دردہ بوارت ما واضح ستار دیما امی گپ ایر کرتگو چاہیا جست کرتگ سہد رابند تہا بلوچی زبان سیاہگی جیڑا گیشو گیوار بیانت چوشکے سید آشمیہ بلوچی زبان آبدانانی تہا دری توار ماننا کرتگنت وا یعنی پجی گا لاتے بدل توار ہم در کرتگ کیا بلوچستان لاتی دمگا گشک بیان چشکے ڈیرہ بکٹی کول ہو کہاں دمگنت شمن ازا سہد رابن چون سرجم بلوچستان گالوارا گشی نی تو جہادنت مارے من گئی ہیں کہ بلوچی گفتار یک دومیش ہے اور بلوچی نبشت کاری یک دگرش ہے ہر کسی ارے حق استنت کہ آن ودی میتگاں ودی اکینا ودی شہراں ودی سیاد وار سانگو ہما گالوار حسابا ٹھوک توارا کت بھلے آ سائتا آ وقتا کہ نبشتا اے ٹھوک بیت کہ ماتی زبان نبی سے گیند او دا مار یک کے نبشتا را بند ہے اسے آئے گا سرا اتفاق کرنے گئے میں ٹھوکا گارنٹی ہو گوشند کہ سلیمانی گالوار ہے ٹھوک توارستا آن دے سید را بند لاف نبی سے بند بس مارا کھمے ہیل کرنے گئی کما اشیا سید را بند نبی سے بیوان ہے چوش کے سلیمانی گار و لافات گالاں لوگ دروگ ورگ روگ اے ہما توارت کی توار کا شگا گڑا غینا گو بند ہمیں توار ہمیں گال مکرون لفظ دستا مکرون لفظ ورگ لوگ دروگ گوشند گڑا سایدہ گوشت کے باید ماتی زبان یکی نبشتا ہے بھی اچوش کی بلوچ راج ہے کہ سیم سر سک دراج ہے ہر کسے اگر ودی گالوار حساب نبشتہ کت گڑ ماتی زبان یکے نبشتہ را بند نوید گڑ ماتی زبان نبشتہ ونڈ چنڈ بیت گڑ آیا عید کشت کت آ گشت کے بایدن کے یکے گالوار بیت نی سک بزنے کے سلیمانی گالوار مردما نہ کے سید را بند مانت اور نہ ودی ہما وت گڑے نہ ادے ما جو زان خودت مرشی اے آکا بدن تا گندے اگر تو بے چھا بیچارے اے کھولوا سبیا ڈیرا غازی خان ڈیرا بکٹی کشمور اے راجن پور اے جے کمباد بیلٹاں اے مکسی علاقہ اے جے مالیے گا یہ تو بیچار ہے مرشی سلیمانی گال والا ہچ ہما بلوچی سیائی گئے بلوچی ہما وان کو نبشتا نہ ہے من وت اے ودی ہما پوریا گیری موکلا گڑ ما ودی سنگتاں گروا میں دا ہمیشہ مگر یہ دا یک درسد دے او دا ایگل وارے مردم باتی زبان نبشتا نہ کنت چیا کہ آہاں ودی ہما وط واہیے جا ہما سیلفش وجہ جا کہ آہاں سیدا گو یک مشت نبی تھگا نی مرشی تھگن کہ مرشی چاگردی رسانک در لافا مکران ہے اور روش ارشدی ایک تھی وگیں بلوچ کستاں تنہیں واٹس ایپ بھی تنہیں فیس بک بھی تنہیں ہر چیز بھی اگیندے کہ آ ماتی زبانہ ودی سٹیٹس ہاں کلو ہاں اور ماتی زبانہ ودی نبشتہ کا آزما کا نمیسا برے تو بیچار سلیمانی گالوارے مار ہمیں نبشتہ کار مار گندگ نہیں آیا تھا چیا کہ آ ہاں نہ کہ
ہما سید ٹائم تک ہما ماتی زبان ہے سے آئے گئے سر اتفاق خدا اور نہ کہ ودی ما وت گڑا کو دے ما جزن کو دت نی ٹوکشن کی ما پیشی ما شروع تھا کھولوا ما سنگت اوار بیت کن تمنا گشتش کہ خی خی استنا اے بلوچی آبے منگوشتا کگا ای بدل تواری بیت کن بند توار نایت چیا کہ مودا مرین لفا باز ہیں مرد میں نام ساتھ نو دھان جنگ ہیان مگر تھا کہ جنگ ہیان ہے تو گڑے جنگ خان بھی نا گڑے جنگ ہیان چھا بس تو گڑ مرز ہان اے ہانی مجھتا ہے ہانی ہے تو گڑے شیا خانی کھنے اگر گڑ ہانی ہے چھا پا اے ظاہر بھی ہیں کہ بلوچی آبے نا گڑا ہانولا خانول کھنے گڑا نہیں یکی دھومی اس نے حبیبو گشنتی یکی نام ہوتا حبیبو دستا مجھتا ہے حبیبو ہیں گڑا اسی مطلب گڑ بیاد کشے نا این گا نید گڑا باید مار یکی نبشتے را بندے سر ہیل کھن گئی اگا ما ہیل کھنے تو گڑ ماتے ما جو زان کھنے سید را بند لفا کما نزوری اس تھا ہما تھان گا ما در کما ما ہما یہ بے ہیل کھنے گڑ ہما دے ما جو زان بانا بانا ہما وط روا نزوری پدر بنا گڑ مردم ہما نزوریاں وط کور کھنت ہما نزوریاں کشنت گڑا ہمیشہ کے باعدت مارا یک مشت بھی گیا اگر یک مشت نہ بھی سے آئے گے سرا گڑا راج روت سرائے کی او سندھی او ہندی گڑا ہمار روت وانا ودی زبان رما بیال کھنانت گڑا مرشی تو بیچار کے مرد ہما سلیمانی گالوارے مردما یا دومی بلوچنت کا ہما نے ٹھوک توارا لافا درامدی گالانت کارا اچوش کے ماں وزان ہے کہ بلوچی بلوچ راجا یک پیل میں سرج میں زبان ہے آجا ہندیا او انگلش دومی زبان آج واز مندگ نہ میں ودی جدا زگر گال استن تو گڑما ودی بیار بھلے سک بزنے کے مرشی کسے دا تب واند دا جماعت واند گڑ آ وطارے یک مزن مرد میں زانی دو گڑا یک فیشن آپا درام دی کھالا گالا کھارت بہت ما ای گڑا مکن وقت کا ما ودی ماتی زبان آئے گپتری لفا بہن ٹھوک کش کے سہتا بہن ہما سہتا ودی زگرے گالاں بیا رہے انگریزی لفا گوشن ٹیم ورک بیزا یک کارے کھنگا کارے ٹائنگا پا دھاش گیشتر مردوں بات او ہما کارے آنسر کھنگا پا جودہ بے بات گوڑا آن کار گوڑا راست بھی او سوبین بھی اچوش کے ما ازان ہے کہ سید ظہور شاہ ہاشمی ایک بلوچی زبان ہے سیاہی گے راس نبی سکٹا ہے تگت او ماتی زبان آر یک کے نبشتا ہے را بندہ تگتی تو گوڑا آن یہ مرد میں بھی تھا آن ایک ٹیم ورک نبی تھا پمش کا تو ما گوشت کھنے کہ آن یہ را بند لفا قصائیں نظوری است تھا اور بند گوڑا آن نظوری چھون کشک بند او آن چھون راست کھنے کا بند آن ہما وقتا راست کھنگا بات کہ مردوں بیایت او آئیا کار مرد کھنت او آئیا ہیل کھنت گوڑا ہمیں را بندہ دیما بران بروانت او دیما جزان کھنت گوڑا ہما نظوری روانت پدر بانا گوڑا ہمارو راست بانا ہچوش کے من وقت ماتی زبانہ یک نوخیں نودر بریا گوڑا ماں و سندھ لفا بیتیں ہما سندھی نبشتہ را بندہ تو گندے ہما یہ گال دومی ڈولینا اور ہما یہ سیاہ اصل دگرے وڑے نے آہیت بے قصاص ردیا اچوش کی بے قصاص ردیا انگریزی ردیا ما دور زانے کہ انگریزی جندے زاگ وانک جائیں لافا آنی سگر تھرا کہ ات اچھی بھی گئیں کہ او دا فیوچر ہیں کمیسٹری ہیں فزکس ہیں اور نالج ہیں ان کے لفظ استن کہ ہما نبی سے گا دگرے وڑے ہیں اور توار کشے گا اصل دگرے وڑے ہیں ہندی لفا دستان تو موسا ہیں او عیسا ہیں او مصطفیٰ ہیں تقریباً ہیں مثلاً ہیں خصوصاً ہیں بالکل ہیں صبح ہیں بے قصاص من کے گال استت کہ آہیں لفا دست بھلے آ ہیل کن اتنا یکش ہیل کن گے نی سید رابن لفت استت کسائیں نظوری استت تو گڑ ہما نظوری مارا دیما بھر گیا تمہارا ہیل کن گے گڑ پتہ آ رہو گیا تمہارا کشنا اور راست کھنگ بند اچوش کے سید رابن لفا ہمیں ماد دور زانے کہ آیا اے رابند چاہتا گا آ ایو کا ودی مکرہ نے واسطہ نہ چاہتا گی تھی نہ کہ ہمیں رابند گواد رہ گئے نہ پسنیے گئے نہ اور مارا گئے نہ کہ ڈیرہ آغازی کھانے گئے ڈیرہ بکٹیے گئے سبیے گئے کولوئے گئے جے کم آتا گئے ہچ کسی نے اس سرچ میں پیل میں بلوچ
راج جائے گئے کہ دنیا ہر کنڈیا بے بند آن گوشن کہ گالوار ہر کسی ودی جدا بھی ہر ودی اکینان ہر ودی دم گو شہران ودی لوگان ودی سیاد وارسان ودی گالوار علافت توارا کشن توارا کھانت ہم ترن بے بند بھنے ہما وقتا کہ نبشت ارابند کہت ہما سایتا گوڑا ماہتی زوانا یکی نبشت ارابندے بیت اچوش کہ تب وگن کہ اربانی بیس تو ہشت استانت او آہانی سیو پنچش گیشتر آہانی گالوارن ہر کسی ودی شار و دم کان ودی میتکان ودی اکینا ودی ہما گالوارا لافا ٹھوک کھنت توار کھنت وعدے کے وقت کھما نوشت رامن سر کھایا آنی نگوشن کہ اے مصر گالوارے ہیں اے گوڑا سعودی عرب ہے نوشت رامن ہیں اے گوڑا عمان ہے گئے اے یمن ہے گئے اے سینی گال ہے گئے اے قطر ہے گئے اے عراق ہے گئے اے سیریا گئے گوڑا پھدا ان کا ودا بار وڑ نکنا ماتی زبان ہے آنی نوشت رامن یک کے نی کہ توگن کے مکران پسنی یا لیاری لافا بروے دومی آندے گالوانا بروے آند چھے گوشت من روی من وپسی من کار کھنی آن گوڑا این کھنا آخرا گوڑا ما گوڑ سرا این کشنت گوڑا سید رابند لافا گوشن کہ این دا مارا بایدن کہ نوشتا لافا یک کارگی بھی من نانگن وارا من کار کھنا آخرا ہمیں توار کشنگی بھی گوڑا ایک ہمیں ہما توارا کہ ای تیو گیا سلیمانی گالوارے یہ سینٹینس یہ گال رہے تھے کہ آن سلیمانی گال والا فتح میں نے کچھ من آنگن وارا من کار کھانا